بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم گلیں پلیں چاروکاں، شما چون اتاں، وش اتاں؟ امید کناں شما درو جوڑ وش اتاں اور الحمدللہ ما بھی جوڑ وشی۔ اللہ پاک درستاں وتی لوگا جوڑ وش، خیر و خیریت اتکا ہمیشہ بکاں، صحت تندرستی جانے گنا اور آمین ثم آمین۔ نی من گو شمے گونا مرچی ما شیئر کناں، مرچی ما اڈ کنگے وتی لوگا کوفتہ، کوفتہ نارشت اڈ کنگے آں، گڑا من گو شمے گونا شیئر کناں۔ نی کوفتہ واسطہ ما زرتا نیم کلو قیمہ۔ نی قیمہ ما زیراں شنا، اے چی کتگی نا مشین نے قیمہ آ، بلے ما انگا شیا چی کناں، ہمے چینے بلینڈر اتکا انگا کمو چاپ کنانے نا۔ دگہ ایشی واسطہ ما زرتا یک کسانیں پیمازے ما زرتا، اے گرینڈر اتکا گرینڈ کتا، چاپر منی خراب بیتا، صحیح ہے، چاپر اتکا شما چاپ بکنیتے، گرینڈر اتکا یکدم چی بیتگا، پیسگ بیتگا۔ اور اشی اتکا ما زرتا کمو دانا زرتا، پودنا انا، دانا، ادرک، چی ادرک، سنڈ، توم، سبزی مرچ، کمو دانا ای ما زرتگا۔ صحیح ہے، شما وتی اندازہ سرا بزیریتے کہ نیم کلو اتکا چنچو مان کنے۔ شریں، ما چار دانگ مرچ زرتا، پنچ شش دانگ زنڈی توم بیتگا ما زرتا، دگہ یک ٹکری سنڈے زرتا، ما درو زرتگاں، چاپ کتگاں۔ نی ما اشاں درستیں اشی توکا مان کناں۔ یک بر ما اشاں زیراں پدا بلینڈر توکا بلینڈ کناں، صحیح ہے۔ اور دگہ یک ہیکے لوٹی، دگہ اے استاں چینا کٹیلا مرچ ما زرتا، ٹی اسپون پرے، یک ٹی اسپون ما زرتا گرم مسالہ، ہاف ٹی اسپون زرتا، ہمے زیرہ زرتگاں، یک برے تاپتگاں نا، پدا زرتگاں چوپتگاں، صحیح ہے، ہمشاں چی ٹی اسپون ما ہمے زرتا۔ استے ما چاپر توکا یکدم چہ اے ڈول چاپ کتگاں، اصل ڈک ڈک نہ کہ ما نا، اے ڈول کنگی نے، ما سجی درو مسالے شتک مان کناں۔ درو مسالے مان کنگی نے شتوکا، ایشاں مان کناں۔ درو مسالے بھی مان کناں شتوکا۔ یک چمچی پریں پکوڑے آرت مان کناں نے شی، صحیح۔ درستاں زیراں۔ واد حسب ضرورت واد مان کناں۔ ہمے درستاں زیراں مکس کناں۔ تا چار چنچو من شتکا لوٹی، انچو مبی کہ نرم بہ بی شت۔ کمو مان کناں، چاران سے۔ کتگانی مسالہ درو مان کتگاں، ایک بھی مان کو صحیح ہے۔ نی من زیرہ شی گریوی نا اڈ کنگے، شمارا پیش دارنا کہ چی چی من زیرہ من چو اڈ کناں وتی لوگا کوفتہ یا۔ صحیح، من گریوی اڈ کنگے شی ہے، شی واسطہ من زرتا یک میڈیم سائز ہے زنڈے۔ ایشی واسطہ زرتا دو پیماز، یک میڈیم سائز ہے گی، یک آئی چی کسترینی، صحیح۔ دو پیماز من زرتا، من تیل شی حسب ضرورت زیراں، ہمچو منا لوٹی۔ پیماز مان کناں۔ پونے زیرہ مان کنگیا۔ ایشی توکا ما اے یک جائفل چین پلے نے، آئی زرتا چین ٹکری زرتا، اے دارچینی ٹکری زرتا، سئے دانگ لونگ آں، دگہ چار اے چینا اسٹار پلے بھی چینا دانگاں صحیح شنم مان کناں۔ کمو ہلکا سا شوربہ ما زیرہ شنا کشاں، گرینڈ کنانے۔ اے چاپر توکا من شنا زیرہ چاپ کناں۔ نمشی چاپ کناں شمارا پیش دارنانی سے۔ نی ما اشی ہینڈ بلینڈر ءِ گونا بلینڈ کتا، اشانی توکا پیماز انت بزو خالی ہاف مان کو۔ گڑا ما زرتا بلینڈ کتا مگو ایکدم، بلے لہتے پیماز انچوشاں چونے کہ نے پیماز سجی آپ نہ بیاں۔ لہتے پیماز انچوشاں بوگگے گنا اور آپ بینتی صحیح۔ لہتے پیماز استا منچو تو بوگے، بوگے، بوگے آپ نہ بیاں چو۔ ما لوٹا کہ یعنی گریوی انچو صحیح صحیح چو براؤن براؤن ناسی ناسی کلر بہ بیاں، نہ پیماز ظاہر بہ بیاں، نہ چماٹا ظاہر بہ بیاں۔ ما ہمے وجہ زینا ایڈر کنانے صحیح۔ شما وتی دل وشے ہرچی زیری چینا پیماز زیری چاپ کنتے، بلینڈ کنتے، نہ، من ہمے وجہ چی یعنی من وش نبی، من ہمے ڈول ہر وقت کنور کناں، گڑا پیمازاں انچو کناں۔ ہمے ڈولی کناں کہ اشاں ظاہر مہ بیاں نا۔ نی ما شنا زیراں، شنا ایکدم زیراں، شنا گراداں کہ شنی چامی چوشن کلر چینج بیتی، شنی روگن ایکدم گیشنتی، نی گڑا چی پیماز تیاراں، گڑا شنی تو زیرے چماٹے مان کناں۔ نی سہی ءَ اودا نارشت اڈ بیگا، نی ما ادا زیراں یا تو شما بزی دستاں وتی آپ بجنے نا، یا تو تیل بجنے، پدا شنا زیراں ما چینا بنائینا کہ میں بولان بنائینا۔ چوشینے کوفتہ ای ڈول گول گولا بنائینتے۔ پدا گریوی تیار بیا، میں توکا مان کنانے سہی۔ نی شما کسانے کنے تے، مزنے کنے، شمے مرضی سہی۔ چہ تیل جنے گڑا دستا نہ رچنتی نا۔ استی شے نارشت دا پیماز استی گولڈن بیگے سرے نی۔ من چکا مان کناں ٹماٹا۔ ٹماٹا من زیراں۔ یک کری، دو، کرا چینی۔ اے ڈولے۔ چار، پنچ۔ کہ شری ءَ چہ گریوی شر بہ بیاں۔ کوئی چیزے ثابت ثابت مہ بی، نہ چماٹا نہ پیماز۔ اشکا من زیرا مسالہ مان کناں ہاف ٹی اسپون ہلدار، اشی توکا 1 ٹی اسپون ما زیرا کٹیلا مرچ مان کناں سہی۔ کسانی والا چمچی۔ کمو کمو آپ مان کنان کناں، پکان کناں۔ پیماز شری ءَ چہ چی بہ بی، پیماز چماٹا۔ ایشی توکا زیرا ما ادرک، لہسن، سنٹ، توم، سبزی مرچ چپتگاں۔ اے نیم، نی چکا گرم مسالہ نی کمو مانی کنانی، کمو رندا مانی کنانی۔ 1 ٹی اسپون کسانے والے چمچی ہے، انی پوری مانی کنانی، پدا رندا کمو مانی کنانی، صحیح ہے۔ ایشی گریوی شری ءَ چہ بگر تاں۔ پدا ما حسب ضرورت آپی مان کناں۔ پدا کوفتہ مان کناں کہ شری ءَ چی توکا اڈ بہ بیاں شری۔ نارشت شری ءَ چی گرداں گڑا نارشت ٹیسٹ وش بی نا۔ شری ءَ چہ نگرادے گڑا شنا، گڑا کچا کچے تا۔ گڑا گریوی تیار بیتش کہ روگن گیشتگاں۔ شی الگ نوں شتکا آپ مان کناں۔ حسب ضرورت من اشی تکا آپ مان کناں کہ 2 کوپ آپ مان کنگا، صحیح ہے۔ دگہ کمو مانی کنانی۔ 2.5 کپ من آپ مان کنگا، صحیح ہے۔ نی پدا اے بلے چی بینتی لاڈ باں شری سرا۔ کمک ردنتی، من اشی تکا چیرا مان کناں، جوش چست بی۔ کوفتہ مان کناں کہ کوفتہ بھی شری چی اڈ بی بی، صحیح ہے۔ وادی انی ما مان کنانی۔ حسب ضرورت وادی مان بکنین، من اشی دپا بند کناں، بلے لاڑ بیاں۔ استی ما چی تیار کتا اے ڈول، نی من اشاں یک یک مان کنان کناں۔ چن توکا۔ دکے چی بی قیمہ کوفتہ توکا چی بی دکے بگرتاں سی، اجے کوفتہ چو ڈوباں بلے۔ 1 ٹی اسپون ساری مان کتگا گرم مسالہ۔ انی 1 ٹی اسپون انی مانی کنانی۔ من سلو آسے سر دمے دیں، تیار بے شمارا پیشی دارنانی۔ استی کوفتہ ناروش تیار بوتا، لہتے شنتے میٹ بال، لہتے گول گولا نہ پروشتگ ماشاءاللہ۔ صحیح، منی چینل ءَ لائک کنے، شیئر کنے، سبسکرائب بھی کنے، شمئے باز باز منت وارا۔ نی شمارا پیش دارنانی پلیٹ ءَ مانی کناں۔ شما گوش شمارا پیش دارنانی آخری لک اشی تیار بیتا۔ منی چینل ءَ لائک کنے، شیئر کنے، سبسکرائب بھی کنے شری۔ اور ضرور ٹرائی کنے تا باز وش بینتی۔ شری وشی اللہ میارے، خیال بکنے۔ اللہ حافظ۔